ناظرين ڪنڌڪوٽ مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا. ڪنڌڪوٽ مان عبدالخالق چاچڙ جي رپورٽ موجب ته ڪنڌڪوٽ لڳ ڪشمور جي ڳوٺ نور خان مزاري ۾ ارڙي وبا ڪر کنيو، ٻن ڏينهن اندر ٽي ٻارڙا فوت جڏهن ته ست ٻارڙا ارڙي جي بيماري ۾ مبتلا، صحت کاتو اگهور ننڊ ستل ارڙي وگهي ٻن ڏينهن ۾ ٽي معصوم گل حياتيون وڃائي ويٺا، فوت ٿيندڙن ۾. بوجو خان، عبدالرحمان ۽ ڄام خان مزاري شامل آهن. فوت ٿيل ٻارڙن جي عمر ٽن کان چئن سالن جي وچ ۾ آهي. وارثن موجب ضلعي ڪشمور صحت کاتي ۽ ضلعي انتظاميا جي لاپرواهي سبب اسان جا ٻارڙا فوت ٿي ويا آهن. بار بار اطلاع ڏيڻ باوجود صحت کاتي جي ڪا به ٽيم اسان جي ڳوٺ نه پهتي. هنن وڌيڪ ٻڌايو ته هن وقت به اٽڪل ست ٻار ارڙي ۾ مبتلا آهن جن ۾ اصغر، حليمه، عابد، واجد، مريم، عبدالغفار ۽ عبدالحميد شامل آهن.